السلام عليكم ورحمة الله وبركاته، معكم خالد او ماكس من قناة خالد كيوكس 2. اليوم راح نتكلم عن الوان متحركة قادمة الى لعبة فورتنايت، فاتمنى من كل واحد يشوف المقطع هذا ومو مشترك في القناة يضغط على زر الاشتراك وبرضه ال like، وتاخذ المقطع وتنشره في جروبات فورتنايت في كل مكان، ولا تنسى تحط الكود حقي في ال item shop عندك، الكود راح يطلع لكم قدامكم. وقبل لا ابدا عيال، قناة ارمر مسوي لكم giveaway على 20 دولار، الشروط وكل شيء راح تلقونها في رابط قناته، راح تكون تحت في صندوق الوصف، وبالتوفيق للجميع. والحين خلونا مع الموضوع، واللي هو إضافة ألوان متحركة للأسلحة الخاصة فيك. إي نعم الميزة موجودة حاليا، لكن للأسف الشديد إنه ما في ولا أي لون متحرك نزل في ال item shop أو ال item shop عفوا. فالميزة هذه قريبا بإذن الله راح نشوفها، واللي تسمح لك تحط لون متحرك على سلاحك، يعني راح تشوفون ألوان خيالية راح تنزل بال item shop قريبا، ألوان يعني ما قد شفتوها من قبل. ممكن لون أحمر مع أزرق يتحرك فجأة، يطلع لك في سلاحك لون أحمر وفجأة يتغير إلى الأزرق وشيء زي كذا يعني. وممكن واحتمال كبير ان الاقتراح اللي سواه احد الاشخاص قبل كم شهر من الان، واللي هو لون الجالكسي، ممكن ينزل لنا او ينزل للناس اللي معهم skin الجالكسي. اتمنى الشيء هذا الصراحة، لكن ما هو شيء اكيد ان لون الجالكسي ينزل للاسف الشديد، وكان اقتراح من احد الاشخاص واحب اهنيه الصراحة، لان اقتراح جدا جميل للناس اللي معهم skin الجالكسي يحصلون على اللون الجالكسي اللي راح يكون خيالي، واللي يشبه لون ال dark matter حق بلاك اوبس 3، شيء خيالي الصراحة. وبرضو يا عيال، اللي حاب يتأكد ان ميزة الالوان المتحركة حاليا موجودة، يروح عند الالوان حقته، بعد ما يروح يضغط R1 الين اخر خانة، راح تلقى مكتوب animated warp، واللي بمعنى الالوان المتحركة. شيء كويس الصراحة من شركة فورتنايت. برضو اكتبونا تحت في الكومنتات كم تتوقعون راح يكون سعر اللون المتحرك الواحد. انا ممكن اقول ال epic ممكن يكون سعره ب 1000 V-Bucks، اما ال legendary، اللون ال legendary الاسطوري، راح يكون ب 1200 V-Bucks للون الواحد المتحرك. فانتم اكتبوا لنا تحت في الكومنتات كم تتوقعون راح يكون سعر اللون المتحرك لل epic وال legendary. والحين خلونا مع الموضوع الثاني، واللي هو اضافه ثلاث اسلحه. اي نعم عيال، ما هو سلاح ولا سلاحين، ثلاث اسلحه قريبا راح تنضاف، واللي هو من بينهم رمح. اي نعم عيال، سلاح رمح قادم الى لعبة فورتنايت، واللي اتوقع انك تاخذه وتحذفه على الناس وتقتلهم ومن ذا الامور، اكيد يعني ما راح تقاتل فيه زي السيوف او شيء زي كذا. وبرضو السلاح الثاني اللي هو فرد، الفرد هذا طلع لنا بالصورة حقت ال season الثامن، واللي اتوقع اغلبكم شاف الشيء هذا. راح اوريكم صورة قدامكم فيها سلاح، هذا هو السلاح اللي راح ينزل قريبا. اما السلاح الثالث والاخير واللي هو سلاح سهم. اي نعم عيال، سلاح سهم برضو طلع بالصورة الرسمية حقت ال season الثامن، راح اوريكم شكل السهم وهذا هو قدامكم طالع. وبس عيال، هذا كان كل اللي عندي. اتمنى من كل واحد يشوف المقطع هذا مو مشترك في القناة يضغط على زر الاشتراك وبرضو ال like، وتاخذ المقطع وتنشره في جروبات فورتنايت في كل مكان. وبس عيال، لا تنسون ال giveaway اللي راح يسويه قناة ارمر، رابط قناته راح تكون تحت في صندوق الوصف، وبالتوفيق للجميع. واللي حاب يعلن عن قناته في قناتي يتواصل معي على الايميل اللي راح يكون تحت في صندوق الوصف، وباذن الله ما اقصر معكم من ناحية السعر. وبس عيال، تابعوني بالانستغرام، انستغرامي راح يكون تحت في صندوق الوصف، وبرضه حطوا الكود حقي في ال item shop عندكم، الكود راح يطلع لكم قدامكم، و peace out.